الحمد للہ وحدہ والصلاة والسلام من لا نبی بعدہ۔ مرچیگیں کبیرہ گناہ سکیں خطرناکیں گناہے و سکیں خطرناکیں عملے و مئے معاشرہ ءِ توکا، مئے چاگرد ءِ توکا، مئے سوسائٹی ءِ توکا اے انچو عامیں، انچو عامیں، انچو عامیں۔ اولی گپ ایش کہ مردم اشیا گناہے نہ سمجھی۔ مردمانی ہیالاں اے و شریں کارے، اے دین ءِ کارے، اے اسلام ءِ کارے، اے و دین ءِ، اے و دین ءَ مارا سوج داتا، اے دین مارا ہمے وڑا سوج دئیگ ءَ۔ اے مئے شمئے لاعلمی ءِ، نزانتکاری ءِ، دین ءِ علم نہ بیگ ءِ وجہ ءَ چہ ما اے ڈولیں عمل ءَ، اے ڈولیں کرد ءَ جستی دین ءِ حصہ گوشیں۔ آ کجامیں عمل؟ آ ہمشی کہ کاہن و نجومیانی کرا روگ۔ مئے چاگرد ءِ تہا چونئی ءَ اشاں ملا گوشاں، بلے ملا نہ آں، اے جادوگر آں۔ یعنی مردمانی کرا روگ، حساب ءِ کشارینگ۔ مئے بلوچ گیشتر گوشاں حساب کش نہ، ملا حساب ءَ کش، پلان حساب ءَ کش، پلان حساب ءَ کش۔ روڈ ءِ سرا روگ ءَ آں، گنداں یک مردمے نشتہ، آئی ءَ را مٹوے گونے و لہتے لپاپہ دیما ایراں، آئی ءِ کرا رواں، مئے حساب ءَ کش، 40، 50 روپیہ، 100 روپیہ، 200 روپیہ آ گری۔ یا کہ مردمے نشتہ، بیا من تئی دستا چاراں و من چاراں تئی مستقبل ءَ چی اے و تئی ماضی ءَ چی اے و من جستی تئی بارے ءَ ما حال دیاں۔ 100، 200، 500 روپیہ اشی ءَ را داں و اشی ءِ کرا نندی وتی مستقبل ءَ چارائینی۔ ہاں، منا چک بی نہ بی، ہاں، منا اولاد چونینی بی، بچکے بی یا جنکے بی، منی بچکا، منی چکا روزگار ملی یا نہ ملی۔ گیشتر اے ڈولیں مردمانی کرا، ملا نہ، ملا نہ گوشن ما، گیشتر اے ڈولیں مردمانی کرا روک جنیں آدماں۔ مردین ہم رونگو، بلے اکثریت توکا جنیں آدماں کہ رواں اشانی کرا وتی مستقبل ءِ حال ءِ معلوم کنگا۔ ہو، مارا بگو چی بی، مئے پلان چیز گار لوگ ءِ توکا چی، اے مئے پلان چیز بارے کیا برتا، چون برتا، بیا تو حسابا کش، کیا برتا، کجی، چون گارے۔ اے وڑیں معاملات کننت مردم اے چاگرد ءِ تہا، اے زمانہ ءِ تہا، اور اشیا پدا حرابی نہ سمجھاں۔ اشکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی گوشی وتی حدیثانی تہا؟ صحیح مسلم ءِ تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، من أتى عرافا فسأله عن شيء لم تقبل له صلاة 40 ليلة۔ اللہ اکبر۔ آ مردم کہ عراف ءِ کرا روت، ہمے کاہن و نجومی ہمشانی کرا روت، وتی بارہ ءَ جست کن، شرے سوال کنت اشانا، ہر چیز ءِ بابت ءَ، ہرچ مسئلہ ءِ بابت ءَ تو اشی کرا رئے سوال کنے و جست کنے، خالی جست ءِ کنگا گو، بس تو جست ءَ کو، منی اے کار شر بی یا اناں، منا اولاد کدی بی، منی بچکا روزگار کدی ملی، منی فلاں مردمے گارے کجا شتا؟ خالی سوال ءِ کنگا گو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، لم تقبل له صلاة 40 ليلة، اے مردم ءِ 40 روچا تک اللہ سبحانہ وتعالی نماز ءَ قبول نہ کن۔ انگا برو حساب کشے، انگا برو مردم ءَ بگو منی حساب ءَ کش۔ رسول اللہ گوشگئے، 40 روچا تک شمئے نماز قبول نہ بی، خالی سوال کنگا گو، جست کنگا گو۔ اچھا، تو کہ جست کو و پدا ای سرا یقین کو، نی چی بی؟ ایشی سرا ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی حدیث تہا، من أتى عرافا أو كاهنا فصدقه بما يقول فقد كفر بما أنزل على محمد صلی اللہ علیہ وسلم۔ تو شتے اے وڑیں مردمانی کرا، اشانی بارے، اشانی کرا تو شو حساب کشے، منا چک بی نہ بی، کدی بی، سیر بی نہ بی، روزگار ملی نہ ملی، کدی ملی، منی مسئلہ ءَ بچا، منی بیماری چی یے، منا کیا جادو کتا، منا کیا سحر کتا، چونی ہچ نے ترا۔ منا کیا چو کتا، منا کیا پلان کتا، منی اے مسئلہ ءَ بچار، منی آ مسئلہ ءَ بچار۔ پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چیشی، فصدقه بما يقول، آ پدا ہرچی کہ ترا گوشی و تو پدا آئی سرا یقین کنے کہ ہئو اے راست گوشگئے، ہئو پلان ءِ نام داتگی، اے پلان منی گونا چو کتا بیتا یبرے، اے ہمشی ءِ جندے منی گونا چو کتگی، ہئو پلانے، ہئو اے مسئلہ، ہئو آ ہرچی کہ گوشگئے تو آئی گپ ءِ سرا یقین کنگئے، باور کنگئے، وصدقه بما يقول، گڑا چی بی؟ ایشی ءَ چہ رند رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، فقد كفر بما أنزل على محمد۔ گڑا بزاں ہما چیز کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا اللہ ءَ نازل کتا، آ بزاں آ دراہیں چیزانی سرا اے کفر کنگئے۔ قرآن سرا، حدیث سرا، اے مردم کفر کنگئیں۔ اللہ، اے سکیں خطرناکیں گپے کہ ما نبی صلی اللہ علیہ وسلم ءِ، رسول اللہ ءِ امتی بیگ ءِ دعویٰ کنیں کہ ما آئی ءِ امتی ایں، بلے خالی اشی ءِ کرا روگا جست کنگا گو، آئی ءِ گپانی یقین کنگا گو، ما چی کنگے؟ محمد صلی اللہ علیہ وسلم ءِ سرا ہرچی کہ نازل بیتا، ما اے سرا کفر کنگا ایں۔ مہلوک گوشی ما حساب ءِ کشگا روگے۔ اے حساب کشگ، منی حسابا کش، پلاں حسابا کش، اے غیبی معاملہ ایں۔ اے علم غیب ءِ معاملہ ایں۔ اے وت جدا یک چونیا ٹاپکے کہ علم غیب، اے وت اگاں تو باور کنے کہ فلاں مردم ءَ علم غیب ءَ، اے وت دگہ مزنیں گناہ ایں۔ علم غیب اللہ سبحانہ و تعالی ءِ کرا، دگہ کسی ءِ کرا نہیں، کس نزانتی مستقبل ءَ چی بی سوائے اللہ سبحانہ و تعالی۔ تو اے مردم، اے وتی مستقبل ءَ نزاناں، ہمشانی کرا شما حساب ءِ کشگا رئے، اے وتی مستقبل ءَ نزاناں، اے چی بی چی اناں۔ اے ور روڈانی سرا کپتگاں و روڈانی سرا نشتگاں و روڈانی سرا نشتگاں، مردمانی حساب کتاب ءَ کشگیں 200 و 500 روپے واسطہ۔ اے تئی مستقبل ءَ، منی تئی مستقبل ءَ شر کناں و منی تئی مستقبل ءِ بارے ءَ حال کناں۔ تو اے وڑے اے دروگ بنداں، کذاباں، دجالاں۔ تو اشان چہ ما شما وتارا ہم بہ بچارینے، وتی مالا ہم بہ بچارینے، و مستریں چیز وتی ایمانا ہم ما بہ بچارینے۔ اے ڈولیں مردمانی کرا چہ۔ اللہ ءِ کرا دعا ہے کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا عمل کنگے توفیق بداں۔ وبارک اللہ فیکم وجزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔